از تہ چھ واریہ یم دپن اس کیا زانو قران مجید اس کیا زانو قران مجید اس زانو فلک اس کیا زانو محمد رسول اللہ صلی اللہ علیہ اس زانو فلک از چھ یہ حالت یہ انگڑ قران مجید تہ دلائل آسن پتن از چھ مسلمان نارس کرن چکر نارس کرن چکر پتہ آسن تم نار تہ تم کلمات ونن یمو کلماتو سۭتۍ ایمانی چھ سلب گژھن اش مقام نارس طواف کرن والو نارس اندن نچن والو یہ چھ مجوسن ہنز قوم یہ چھ آتش پرستن ہنز قوم تم اس نارس کرن طواف مسلمان چھ طواف کرن بس خانے کعبس آگ کو طواف کرنے والے ان کو مسلمانوں کے ساتھ رشتہ نہیں ہو سکتا یمن کم دلیل دیون تی کریو نارس پرستس تی بنیو زول زالن وال یہ کیا عجیب معاملہ یمن کیسے نہ کہاں وانن ہو اے نہ سچن طریقے کار اسلام گچن طریقے کار پیغمبر اسلام صلی اللہ علیہ اوے چھ جوان نو لس کرک نیر دبن چھ میان کھو نئی رنگا پننم یہ چونر بو اجم خدایا قرانش فریاد کرن مشتاق کشمیری بیا دپن چھ میان خونے رنگا پننم یہ چونر بو اجم خدایا پیواں تلن چھم میں صبح شاماس ہزار رنجو علم خدایا بہ کیا کرن دپن وچھاں بہ پھر پھر بلو سمت چھوس اما کرم نا رفا کتا کا قرآن ونن قرآن دبن وچھاں بہ پھر پھر بلو سمت چھوس اما کرم نا رفا کتا کا شوبانو سس یمن بشیرے تمن بزیرے قدم خدایا شوبانو سس یمن بشیرے تمن بزیرے قدم خدایا بے جواب چانچم حکیر نظرو زٹھو بتو بوس گلاف کر کر قرآن مجید دوبک عزت گو یہ مقام گو یہ ات ولو گلاف یہ تھو گلاف ولت تھزرس ام پہ زلو ز مشک تج اخ یپر بے یپر بے ملس اتر تو وت قرآن مجید حق نک نہ نہ یہ چھ قرآن مجید حق نک قرآن تھو ریچیبل یہ تھو نزدیک ات پٹ پن موبائل چھ نزدیک تھون ات پٹ پن باقی چیز چھ نزدیک تھون قرآن مجید تھو نزدیک یہ تن سے سہل گچھ تلن تو تلاوت اس کو اتنے اونچائی پر مت رکھو کہ آپ ڈرو اس کو اٹھانے میں چونکہ اپن نیچیس اگر قرآن استھاپ کر اکاڑی ٹاس اس کرزی نزیر امیس تو گوڑ پڑھا یہاں پت اکاڑی ٹاس قرآن مجید اس نے قرآن مجید استھاپ ہی بوڑن کرن اس یعنی قرآن مجید اس نزدی جواب چانچم حکیر نظرو زٹو بتو بوس گلاف کر